هو سير توينزم. هاي خبرك ايه؟ جيم مين كذا در توينزم؟ سيدو مالغاري غو غتاي تنامي كي ده شاي بنا وغتاي تايو خبر ما تو مالغاري لايف كتير دي سر شير مام كي دو شي كي تراتي كاش فالدا كذا غني كان اتاكي كي متاخو طول خو سيدو اصلا دارتا په کوم نشته مشکل نه دا دوی ورځې د داسې رنګ سره خارون ته خدای چې لمندي نه او د سینه نه کې څه خبره ده استغفر الله استغفر الله. سورې زه دې وخوړې سنه ګوال ورب قسم چې و مې نه خوړلې. د شایو نه وګټوي ملګری د شایو نه وګټای یس کیزر د ګیم نه وګټای د ګیم یو یې ګټلای دی څه دې وخوړې سنه ګوال دا پانیشمنت ته ځان تیار کړه. خا ډیر خبرې مه کوه. لا دومره مایله ستی راغستې یا به در سر در سر کوي مخ به مینځه په پنشمن کې چې پاتا دی ولګي چې تخ کولی اپل تر لارې که خدای ته وکتا ټول مخ ته داسې تیر تپی نیوه ملګری اخیری وخت یې جا خپله په وقای کنه آیا های نشته داسې نارسی کنه وی یا کینگ یا بیگ یو کینگ دا کینگ هغه متبدی چې سپین ګیره کینگ دا پنیشمنت وکړه. سپین ګیره کینگ ای اکسته دولته وته خیه ما اکسته ترا دا پنیشمنت وکړه. پنیشمن واخ درګا ته صبر وکړه و به کو نه شم څنګه و درګا مستر بره څنګه و درګا په پنیشمنت وکړه. باسان ټینګ سنم ټینګ کو جهاد الله انتظار ټینګ کو سید سید حمید ټینګ مننه سره وره مګر ځم د تاریخ چا به تاسو په پنیشمنت وکړه. هو کمه خیا ګیم پس پنیشمنت دا د جټول خلک چې د خلیل ډانس هم ډیر یاد دي. خیا چې خلیل ډانس هم ډیر زیات یاد شوې ده. ا پاري بس دا غره د پنیشمنت وکړه. خلیلا پنیشمنت کی مکه واسي راته وکړه چې زه به خوشاله ما په پنیشمنت سوری کینگو کلیل
Nara e banka, sa tu i ki më nërë të ati zërë të dhe. Në më të dhe për ju në shuze për dhe gëllë Malgarjo, da valë kikur, kënga, për këdaj për për kërës ti që të me, a kështë të vetë a khajam. O, gjishin vare, sa në të nështu. Ple, Double ke Malgarjo që nëm da i ti për dërë për nuksan ku. Kingo. Thank you very much. Kënga da se për fëgë zë ke në da i një valaj, vala ka kërë të avë ki. Sa më da? Nëna me ullë të akë së këllaj dhe da se më khu më. Welcome, Shahab. Bas, thank you, sanam, thank you. Aji, aji, shinwaraj, thank you, aji, shinwaraj. Abdullah, thank you very much. Malgarjo, dre zara ka soni, aj. Dësra pëllu me kaj. Por të vaj, Ne, wala, Abdulmanana, për dhe sërë gikave. Walar sarabi. Wala që të vitë vitë vë khajam? Arsara dhe vë khajam të shu? Yusuf vët? Në kim? Qaj? Sa? Khosa i du të apë bëta po vakam në du mëshkela. Allah. Se në manë në? Se në gëllë të këngë dhe të lajë dhajë? Na, këngë të asër në asëta. Yeah, it's a concern to it. I have a Quran to say, I go one lucky capri jagda. Hassan Agwal. Oh! Knocking a dash a quarter, I can say to. Katsai Sanam Kodame Pukaku Gini, what like that? Yes, in heart, Manana, thank you. Last second. Nashta chishaydi. Nashe gatai. Keng gari pasar daar shu. Sahil, thank you. Nigzat, thank you. Manana. Utao elchi best of three da. Aji shinwara, thank you very much. Sanam, thank you. Last, dekha keng o khan ko. The last one. Sanam, thank you. Final, final. Hasan, ishta mushkila da de na gata. Final. Da de na gata. Okay, wa gata. Da filter khula re ka, dum rasak filter de lega waray daai. Kalila da filter o da makeup hum dar cha sir khun na koi. Manare ka ta go sak hai. Ta ta kam se jina ke wali dile cho sta ma ta kala hoye chi ta badrang da ga na ga da dok pok ka bi masara. Na khuda se do che dege zike zike zer rokru chi to hoye che dre lena me di. Ta pe jane king sok de. پی جانم می مایر نی خیا نرا توک ده کنگی مدر نگدی سڑای ده توک ده بیا چه کلا ایرپورت تا درسن دای بابی لڑوی پا دارا که طرف تا زکی بغام شا کنگ خود دوبای که دهی نا تا کم کنگ آدوی دای ده خاکا چه شخا ولا آکس ار سراوی آکس ویلی می پاکی گوی ویسی وی دیتا وی خیام آکس سوالی با خو سایی دویا همه سنم نه سر بکنم دمانه سر سنم جانه نهی که دسته غلط کن مگر او لایف دسته را شیر که دا پلتر لاره که که نه بدر اکس را واخله دا کینگ اکس را واخله ویلی تا روخلم زی گورم نه دول تا به دنده واکسن چه کلا زیر پوته تا دیر شد دبل اوپن گی وخیا خد سنگوال آورم مالگاریو غدی سنمی گی دواسا و تلوختو نی دبل کن دبل دمانن دبل اوپن اوکی مالگاریو دبل که کشش وکی دبل که مانن اکسی وخیا کن ارسارا دای والا ارساراوی ویلی می پاکی کن ویلی می دبل اوپن شو دو دای وسره خو ما من نصرار تینګ ملګری ډبل کې کوشش وکړ ډبل کې من نصرار تک وخه ما پرې کړ ته دا پلتار لاره کا بدرنګ کنا زه وینم ما ته خو یا که سو خو یا پلتار سره درته لري پلتار لاره کا نه ته خیا ما دلته مت قران لري چوالو نه بیگ لاف ملګری ډبل کې کوشش وکړ ډبل کې
کینګه ته بیا ول لړې مجبوره مې چې زه دا کیس وخایم ولا وخا ای ور سې طرف ته چم سنم دا ثانک یو ویری مچ خیر سنم ثانک یو سنم تکیو وخا یا او و بای د افغان ار وز دو بای د افغان لوف یو ګوډ شاٹ او بای د افغان ډبل کی کوشش وکړه بیا بیا وخا او بای ثانک یو ویری مچ او بای جان لوف یو مستر وخا یا جان ثانک یو مچ ودارې کچې دا غزه دا ګیم ملګری واته دا ډېر ضروری دی والا څنګه خدای دې په غضب کا کار کا وځ په ناکه دې تمونه غوړي ته وکړو او بای دا غان ټینک یو ویری مچ ماما ټینک یو ای لکه دې وښه نه لکه نه درې زمون دې وښه سنه وای اکس وخه یا اکس کلیله اکس وخه یا شامه آن من شوای دی ور را اجمال لیلا او وال گور باش ٹھینک یو ملگار یو ڈبل کی کوش وای یلا نام نہ گت لے کی ولا لا کچے آ دبئی کی ور را تھینک یو بہت بس تا بل تر لارے کا تا دے بنا کا خلا کا نہ ترا ول دل کی کی تو تین گما کا کنا دات Guys, last keep خیال کوي او کې کلیل اخر کې جحفلي کوي بدرنګ دي چې نه تاوا کو هوا د بنانا توا چې زکنګ د تاوا خيام او خیشا وزي وینم ته دومره نه درې کې سیدو